ناظرين اوهان کي آگاهه ڪنداسين گهوٽڪي پوليس رائونتي جي ڪچي ۾ آپريشن ڪري هڪ مغوي کي بازياب ڪرائڻ جي دعويٰ ڪئي آهي گهوٽڪي مان خبر اوهان تائين پهچايون پيا جتي پوليس رائونتي جي ڪچي واري علائقي ۾ آپريشن ڪري هڪ مغوي کي بازياب ڪرائڻ جي دعويٰ ڪئي آهي تفصيل معلوم ڪيون ٿا علي گوهر مهر ٽيليفون لائين تي موجود آهي علي گوهر ڪهڙا تفصيل آهن آگاهه ڪجو. جي بلڪل رونتي جي ڪچي واري علائقي ۾ ايندڙ گينگ شھر گينگ جي ڏوھارين کي گھوٽڪي پوليس پاران ڏنل الٽيميٽم پورو ٿيڻ بعد گھوٽڪي پوليس پاران وفاقي سول انٽيليجنس جي مدد سان رونتي جي ڪچي واري علائقي ۾ شھر گينگ ايندڙ گينگ جي ڏوھارين خلاف ٽارگيٽيڊ آپريشن شروع ڪيو ويو آھي رونتي پوليس پاران شھر گينگ جي بدنام ڏوھاري سنو شھر ۽ سنڙو شھر جي گھر مٿان جديد ٽيڪنالاجي مدد سان ڊرون فائر ڪيا ويا آهن. پوليس جي ڊرون حملي ۾ هڪ ڏوهاري بخش شهر مارجي ويو ۽ ٽن ڄڻن جي زخمي ٿيڻ جا پڻ اطلاع آهن. روندي جڏهن ته آپريشن دوران گهوٽڪي پوليس پاران هڪ مغوي پنجاب جي علائقي وهاڙي جي رهواسي عبدالله آرائين کي بازياب ڪرائڻ جي پڻ دعويٰ ڪئي وئي آهي ۽ هن وقت به رونتي جي ڪچي ۾ آپريشن هلندڙ آهي. جي. علي گوهر مهر مهرباني تفصيل ڏيڻ جي لاء.